1 بابا ظالم آهي. مقابلو جاري هو مڱراڙ اهو تڪ هن. واه ملا واه ملا. لائيڪ ڪيو ۽ سبسڪرائيب ڪيو اسان جي هن آفيشل ٽي وي کي ته جيئن اسان جي وڊيو جي هر پهرين نوٽيفڪيشن توهان ڏي جلد کان جلد پهچي سگهي. ملاکڙا ٽي وي سبسڪرائيب ڪرڻ نه وساريندا ۽ لائيڪ ڪرڻ نه وساريندا ۽ ڏسڻ نه وساريندا مير حسن سولنگي سان گڏ. شير هڱور صاحب جو جنهن منهنجي لاء نه موڪليا 200 روپيا مقابلو جاري آ بالم ڀيل عبدالقادر چانڊيو واه ڀيل واه واه چانڊيا واه واه ڀيل واه واه ڀيل تنهنجا ڇڪا چونڪا واه بالم ڀيل واه اڙي بولي آ. ۽ ٻئي جوڙي ۾ انشاءالله مقابلو جاري آ عدنان خاصخيلي ۽ مجاهد فقير شير هڱورو جنهن منهنجي لاء نه موڪليو 200 روپيا سيٺين جون مهربانيون. مقابلو جاري آ عدنان خاصخيلي ۽ اعواڻ ٻئي ڀلا پهلوان آهن ٽي جوڙي جي بهترين جوڙي آ قدر ڪيو بالم ڀيليو ڀلي چانڊيو سڙي. انشاء الله ته مدد ٻٻر تي بل ٿي ويندو. واه خاصخيلي واه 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 خاصخيلي واه. زوار مدد علي ٻٻر. تمام بهترين جوڙي آ پهلوان زوار مدد علي ٻٻر فدا ملاح شڪارپور ۽ ضلعو سانگهڙ مقابلو تمام بهترين آ ٻئي ڀلا پهلوان پهرين جوڙي جي 1 ٽو 1 جوڙي آ ۽ ان بعد ٻئي جوڙي ۾ ضمير شيدي گلبهار ڀنڀرو وري هٿ ڍرا ٿي ويا زوار مدد علي ٻٻر واه واه ملاح تنهنجا جانٺا واه ملاح واه واه ٻٻر تنهنجي ڪارگري. واه واه مقابلو جاري آ وهڙي ٻٻر تنهنجو وارو واه ٻٻر تنهنجو وارو بچي بو ٻٻر ملاح واه ٻٻر واه واه زوار مدد ٻٻر واه مقابلو جاري آ مقابلو جاري آ قدر ڪيو بالم ڀيل جو عدنان خاصخيلي کي انعام ڏيو واه وهڙي زوار مدد علي واه واه زوار واه. سوڍو جوڻيجو اميرو بگٽي سوڍو جوڻيجو اميرو بگٽي. پهتو آهي پريم فقير پريم ڀيل. ٻچي سان معصوم سان ادب جيا اهڙا ته تنهنجا ٻچا هوندا اولاد هوندي ادب جيا گلبهار ٻنڀرو ضمير شيدي تمام بهترين جوڙي آ انشاء الله ته هن جوڙي تي بل ٿي ويندو زمار مدد جو قدر ڪيو بالم کي انعام ڏيو ملڙ سو گلبهار ٻنڀرو ضمير شيدي دوستو اکيون کولي ملڙ سجو ته باقاعدي سان ٻئي پٽڙن وارا پهلوانن جهٽڪو ٿيو ته ڪنهن کي خبر ڪونه پوندي ته ڪهڙو داء ٿيو. گلبهار ڀنڀرو، ضمير شيدي. واه واه ڀنڀرا تنهنجو جاٺو، واه شيدي تنهنجي ڪارگري. انشاء الله بل ٿي ويندو. لالي غلام سنڌ تي سيٺ ڀيمارام ۽ سيٺ چونارام جو بل آ 500 روپيا ۽ انشاء الله ٻنهين جو گڏو گڏ بل گلبهار ڀنڀري تي به ٿي ويندو. واه واه ڀنڀرا تنهنجي زوري. واه ڀنڀرا تنهنجي زوري. واه شيدي تنهنجي ڪارگري. وري اڌ رات ٿي آ. ملهه ڪرايان هڪڙو منٽ. گلبهار ڀنڀرو ۽ ضمير شيدي. اي ون جي جوڙي آ ٻي جوڙ جي ۽ شوقينن کي منهنجي اپيل آ ته مهرباني ڪري هن جوڙي تي بل رکو. سڀني شوقينن کي منهنجي اپيل آهي ۽ خدا جو قسم ٻئي ايوارڊي پهلوان آهن ڀٽائي جا ضمير شيدي ۽ گلبهار ڀنڀرو انهن تي بل ڪونهي ڪو افسوس جهڙي ڳالهه آ بل پهلوان جي لاء ائين هوندو آ جيئن گهوٽ کي پاڻ موڙ ٻڌائيندا آهيون. ۽ ڪرسين تي اڙي نه ڪيو پئسا ڏيو ڪرسين جا هٿ ڍرا. مير شيدي بل 1200 دادا مير حسن بل وٺي آ. مقابلو جاري آ ها واه واه بمبرا تنهنجا وارا واه بمبرا تنهنجا وارا واه شيدي واه واه بمبرا واه واه شيدي واه ٻئي ڀلا پهلوانن ڪنهن به طرف جا محتاج نه آهن ضمير شيدي گلبهار بمبرو زوري آ بمبري جي بچي بو شيدي زوري آ بمبري جي بچي بو شيدي مقابلو جاري آ مقابلو جاري آ وري شيدي جي گولي چيمبر ۾ آ وري شيدي جي گولي واه واه شيدي واه شيدي قابو ڪري واه بچي بو بمبرو شيدي قابو ڪري واه بچ واه وري بمبرو قابو ڪري واه بچي بو شيدي وري شيدي قابو ڪري واه بچي بو بمبرو مقابلو جاري آ آ آ آ آ بمبرا آ شيد واه واه بمبرا واه واه بمبرا واه واه بمبرا واه واه بمبرا نه بمبرا نه تنهنجي مرضي تنهنجي مرضي تنهنجي مرضي واه واه ڙي گلبهار بمبرا واه. ڇوري جو همراهه آ ته ببرو جيڪو منهنجي ڪالهه هڪڙي ملندي ۽ ڇڏڻو ناهي، ڇڏڻ بند آ. حد پئجي آ. علي رضا بمبري سو رپيا انعام موڪليو منهنجا ۽ گلبهار جي ڀورون گلبهار جي ڀورون اچي ميدان تي معشوق ملوکاڻي گلبهار جو ۽ 500 مدد ببر جو ۽ قدر ڪيو گلبهار بمبري جو انعام جو گلبهار کي مڱراڻ عوام جو پٽ هوندو ملو توهان کي وڻن جون ته هڪ ڀرپور تاڙي وڄايو لڳايو تاڙي. شيديء کي ڌڪ لڳي ويو آ، ڪو ڪاريگر هجي ته ڪو فدا ملاح ڪاريگر آ، فدا اٿي تون ڏس، فدا ڪاريگر آ ڏسي هٿ پئجي آ، سهراب بگٽي ۽ ضمير کي پاسي ۾ ڌڪ لڳي ويو آ، واهه رياض لاشاري واهه هٿ پئجي. چانڊيو ۽ خدائي پاڏو آ آ پاڏا آ پاڏا آ اهڙي پاڏا تنهنجو ٽڪر ڪيڏانهن ويو آ جيڪي لطيف تي هڻندو وا پاڏا وا مقابلو جاري آ هٿ ڍرا ٿي آ واپس ڏيو خدائي پاڏي چي ٿو مل ته وڙ بل رکان ٿو وا پاڏا وا خدائي پاڏو محمد بخش چانڊيو. خدائي پاڏا ڏسي ويو. ها ها واه اهو دوست ڪونه پئي سگهندو. معشوق ملوکاڻي رشيد شاهه هوڏانهن تياري ڪندو ننڍڙو ڏاڏو بگٽي. هٿ بجي معشوق ملوکاڻي سهڻو سيد رشيد شاهه مقابلو جاري آ مقابلو جاري آ واه چاچا معشوق واه مقابلو تمام بهترين آ معشوق ملوکاڻي ۽ رشيد شاهه. ملوکاڻي ملوک واه واه ملوکاڻي واه واه چاچا ملا ۽ پهلوان سهڻو پهلوان مير حسن ٻنڀرو سيڪريٽري پويان ويهي رهو پويان ويهي رهو گهڻا جوڙ ٿيا آهن ڏسان آئون هر ڪنهن کي سڏ ڪيان پيو نمبر سان مهرباني ڪيو. پهتو آ چيئرمين اصغر علي ڳاهو ملاکڙي گرائونڊ ۾ هٿ پئجي آ مڱراڙ ۽ پٺاڻ ويهي مزي سان ملو ڏسو مقابلو جاري آ واه مڱراڙ تنهنجا وارا واه مڱراڙ تنهنجا وارا واه مڱڻهار تنهنجا وارا مقابلو جاري آ قدر ڪيو قربان جو مقابلو تمام ۽ انعام ڏيو بالم ڀي لڳي مقابلو جاري آ پٺاڻ پٺاڻ آ ته مڱراڙ مڱراڙ آ ۽ ڪرسين جي پئسن جي اڙي ڪير به نه ڪري ڏيو مهرباني ڪيو مقابلو جاري آ فدا حسين پٺاڻ ۽ مڱراڙ واه مقابلو جاري آ سانگهڙ ۽ ٺٽو پٺاڻ سانگهڙ جو آ لڳي تاڙي لڳي تاڙي ڏاڏي خير شاهه جو صدقو ڏيو مقابلو جاري آ واه پٺاڻ واه واه پٺاڻ واه واه مڱراڙ واه مقابلو ٻنهي جو جاري آ قدر ڪيو بال ۾ وريام ڏيو گلبهار کي واه مڱراڙ مڱراڙ معصوم آ معصوم آ ٻچو آ ڌڪ نه ڏي ته ڀلو اٿئي هل هي ته باهه مان ٽپڙ پيو ڪڍي. ادا هيڏا ملاح به چئي پيو ڌڪ نه ڏي معصوم آ. او مڱراڙ او مڱراڙ او وڃ. هي بابا ظالم آ هي ڇڏئي ڪونه. واه مڱراڙ. طالب سمهي رهيو طالب سمهي رهيو هاڻي بسترو کڻي جو. واه طالب وري طالب چڙهي ويو. ستار اترادي ٿريشر وارو واه طالب واه واه طالب واه واه طالب طالب کڻي ويو هاڻ ٻار جهڙو ٻڪ ٻڪراڙ هجي جهڙو ڪنجي جي وڻ تي چڙهي ويو. مبارڪ ملاح تي هٿ پئجي آ مريد ڊکڻ ۽ شيدي محمد بخش شيدي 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 آ. شيدي شيدي آ شيدي پوڙهو تڏهن به ٻه ڪنواٺ ڄام ڳوٺ جو شيدي آهي ويڙ شيدي وا ادا شيدي نه ٻيا شيدي ڌڪ ڏيندا آهن پر هي شيدي شا. پويان ويهي رهو ڪهڙا پهلوان وڙهن پيا پويان ويهي رهو ڏاڏو بگٽي. ننڍڙو بمبرو، هن مير حسن بمبري تي بل آهي 200 رپيا ۽ شوقينن کان به اپيل آهي ته بمبري تي بل رکو، مير حسن تي بل رکو. وري هٿ ڍرا ٿي ويا آهن ۽ انشاء الله ته مير حسن تي بل آهي 200 رپيا ته مير حسن تي بل وڌايو. ڏک جهڙي ڳالهه آهي ڀنڀرو باقاعدي سان خان پهلوان آ ڀنڀرو مير حسن ۽ ضلعي باقاعدي واه ڏاڏا بگٽي واه واه ڏاڏا واه واه ڏاڏا بگٽي. هٿ پئجي ويا مير حسن ڀنڀرو مبارڪ ملاح سنڌ جو صدر پهلوان آ مبارڪ ملاح. بل آهي 700 رپيا. واه ملاح تنهنجو وارو واه ڀنڀرا تنهنجا بچن ۽ ڀنڀري کي سلام آ مير حسن کي جيڪو ملاح سان مقابلو پيو ڪري واه ادا ملاح تنهنجي مرضي آ اسان ڪجهه نه چونداسين. اچي عدنان خاصخيلي. بس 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 بابا تون بس مل ماري وين يار ٿڪ نه آ نه او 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 مڱڻهار مڱڻهار وٺي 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 الله ها سائين جنگ فتح ڪئي اٿئي. گلبهار مونزا شيديء واري ڪار ٿيندي. واه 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 ڙي عدنان واه واه عدنان خاصخيلي واه واه عدنان خاصخيلي واه لڳي تاڙي لڳي. ابا هڪڙو منٽ لالا غلام حسين هڪڙو منٽ هڪڙو منٽ ابا هڪڙو منٽ هڪڙو منٽ ها ها ٿي وڃي بابا ڳالهه اها آهي غلام حسين تون وڏو پهلوان آهين ۽ اڄ مالڪ جو انعام ڪونه پهتو آ ۽ پريم فقير ڀيل جو ٻنهين جو لوڊ جو انعام ڪونه پهتو آ. مقابلو جاري آ لالا غلام حسين مڱراڙ مڱراڙ واه مڱراڙ تنهنجا وارا واه مڱراڙ واه ادا پويان ويهو مقابلو جاري هو مڱراڙ اهي تڪ هن ننڍڙي کي تو ڌڪ ڏنا ادا پويان ويهو مهرباني ڪيو يار مقابلو جاري آ وڙ لالا واه بل آهي 6500. لالا غلام حسين پٺاڻ، امتياز مڱڻهار، مقابلو جاري آ، جاري آ، وڙ لالا وا، وا لالا وا، ٺوڪ، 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 وا ويرو، ويرو، وا، ويرو، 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 ويرو. اهڙا پٽڙا مان اهڙي گل ڪوين جن بڇڙا مان ابا ويرو ويرو ماريو ڏاڍو بگٽي ڏاڍو بگٽي هيڏا دوستن جا هزارن جا نوٽ هزارن جا نوٽ گهورون هزارن جا نوٽ سلام آ سلام آ غلام رسول مريء کي ۽ قدر ڪيو ضمير شيدي جو پويان مل ويرو. ابا هڪڙو منٽ هڪڙو منٽ مبارڪ مير حسن ادا هنن کي مل. سخت مقابلو آ گلبهار ڀنڀرو خان بهادر ڇڙو هائي ليول جي جوڙي ۽. سخت مقابلو آ. ڀنڀرو به ڀنڀرو آ، ڇورو به ڇورو آ. ڇورو ڪلهه ماريو هو. انشاء الله ڀنڀري کي ڪاوڙ آهي. ٺپ ڪڍرائي وڌئين، شيدي ماري وڌو اٿئين. ڪمار مدد علي ٻٻر، مبارڪ ملاح ۽ مير حسن ڀنڀرو ڀنڀري جي زوري آ. بچي به واه ملاح تنهنجو وارو وري ملاح وارو ڪيو آ. بچي به ڀنڀرو. وري ملاح جو جاٺو آ، بچي به ڀنڀرو، وري ملاح جاٺو هيو آ، بچي به مير حسن ڀنڀرو، مقابلو جاري آ، آ، واه، مقابلو جاري آ، مير حسن ڀنڀرو، مبارڪ ملاح، واه ڀنڀرا واه، واه ڀنڀرا تنهنجي دليري کي سلام، واه، واه ملاح واه، واه ملاح واه، واه ملاح واه، واه ڀيڻ راشد کٽياڻ واه، اهي يارن. اصل آهي ڀنڀري جون ريهون هتان گهر ٻڌنديون جون ئي ريهون. آخري ملاکڙو ٻئي ملون چٽ انچ به خرچ نه ٿيو. باقي مير حسن توکي قسم آهي مولا جو انعام تنهنجو حق آهي. ههڙي شينهن پهلوان سان وڙهيو آهين يار تون نه. واه سومرا واه واه روان مبارڪ ملاح ۽ راهب تڳڙ وڙهندا هٿ پئجي ويا گل بهار ڀنڀرو خان بهادر شورو ۽ انشاء الله هن جوڙي تي بل ٿي ويندو ۽ باقاعدي سان مقابلي واري جوڙي آ. 500 رپيا بل آ سيٺن جو زوار مدد مبر تي پهچي ويو چريو پٺ ئي خراب. هتان کان به ڪريٽ ڍڪڻو آ، ڇورو باهه مان وڙهي پيو، پر ڀنڀرو چئي ٿو، جيڪو وڙهندو ان لاء شيدي واري ڪار ٿيندي. توهان کي قسم آ خير شاهه جو ته بل رکو ڀنڀري تي. ڇوري کي چئو اڄ ملهه ڪريو ۽ ڳوٺ وڃو پوء هتي ٺٺو وٺو. راشد چئي ٿو ڇورا اڄ ملهه ٿو ڪري ته پوء ڳوٺ وڃو. ٺٺو وسايو. واه شورا واه واه شورا تنهنجو مقابلو واه ڀنڀرا تنهنجا بچڻ مقابلو جاري آ. وري شوري جي زوري آ بچي به ڀنڀرو قدر ڪيو مبارڪ ملاح جو. مقابلو جاري آ مقابلو جاري آ. مقابلو جاري آ شورو ۽ بمبرو ٻئي ڀلا پهلوان آهن واه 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 بمبرا واه واه شورا واه مقابلو ٻنهن جو جاري آ مقابلو ٻنهن جو جاري آ مقابلو ٻنهن جو جاري آ ڀلا پهلوان آهن گلبهار بمبرو ۽ خان بهادر شورو مقابلو ٻنهن جو جاري واه واه شورا واه واه شورا واه هاڻي تنهنجي مرضي آ آئون ڪرسي تي ويٺو آ تنهنجي مرضي آ تون دل جو مالڪ آهين نه ٻڌي نه ڇڏي بمبري جي مڃ ناهي بمبرو چئي ٿو ڀلي ڌڪ ڏيو. واه گلبهار ڀنڀرا واه وهڙي خان بهادر شورا واه مقابلو جاري آ واه ڙي شورا واه واه خان بهادر شوقين توهان کي قسم آ مولا جو شوري جو قدر ڪيو. مقابلو جاري آ زوار مدد علي ٻٻر فدا ملاح ٻئي ڀلا پهلوان آهن انشاء الله ته مقابلو شوقينن کي وڻندو قدر ڪيو مير سر جو مقابلو جاري آ آ آ ٻٻر آ ٻٻر واه ملاح واه واه ٻٻر واه واه ملاح واه واه ٻٻر واه مقابلو ٻنهي جو جاري آ بل سيٺين جو 500 سيٺين جو بل آهي 500 روپيا زوار مدد علي ٻٻر تي واه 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 زوار واه واه زوار مدد علي واه بل کڻي ويو 500 روپيا. ڪلوئي ۽ غازي خان ملوکاڻي هاڻ بالم ڀيل ۽ سائين مقابلو ڪندا ۽ خان محمد شوري کي انعام ڏيو خان محمد شوري جو قدر ڪيو مبارڪ ملاح ۽ مبارڪ ملاح جو قدر ڪيو مير حسن ڀڳڙي جو به قدر ڪيو. ۽ زوار مدد ٻٻر پهلوان معشوق ملوکاڻي ۽ پهلوان مريد ڊکڻ. پٺن کي مٺي لڳل آ اهو ڪپڙا نه لاهي. ادا پٺن کي ڪونهي مٺي. سيٺ چوندا لالي جي مل تي لالا غلام حسين پٺاڻ ۽ ملا مقابلو جاري آ مقابلو جاري آ زوار مدد ۽ ٻٻر چوندا ته ملا مسلم مبارڪ ملا سائين شوڪت جا بال ڀيل. واه واه سائين سائين. ۽ سيد شوڪت جا مقابلو جاري آ آ ڀيل آ ڀيل هل ري ڀيل تنهنجا ڇڪا چونڪا واه ڀيل واه واه ڀيل واه تنهنجا ڇڪا ۽ چونڪا سيد جيتري به ابا پويان ويهي رهو پويان ويهي رهو آ آ بالم آ بالم آجا ميري بالم تيرا انتظار هي آجا ميري بالم آ بالم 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 واڙي بالم ڀيل وا واڙي بالم وا قدر ڪيو بالم جو انعام جو بالم اميرن جا پيلار ڪاشف جو قدر ڪيو ادب جي عدنان اعواڻ هيڏا لالا غلام حسين لالا غلام حسين پٺاڻ ۽ مڱراڙ مقابلو جاري آ مڱراڙ قدر ڪيو بالم جو مڱراڙ مڱراڙ ۽ آرام بچي به پٺاڻ بچي به پٺاڻ وري به مڱراڙي زوري آ. قدر ڪيو بالم جو انعام ڏيو ڪاشف کي مدرسو لالي غلام حسين جي مقابلو جاري آ واه واه ڙي واه واه مڱراڙ ۾ اڌڪ واه مڱراڙ واه مقابلو جاري آ ها وري بازا برا لڳي تاڙي لڳي لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي قدر ڪيو فدا ملاح جو. اندر ڪير نه اچي اندر ڪير به نه اچي مڱراڙ گهمائي پيو گهما گهما حبيب الله ٻارڻ ملي جي مير حسن سان حبيب الله ٻارڻ مقابلو جاري آ مقابلو جاري آ لالا غلام حسين پٺاڻ واه لالا واه لڳي تاڙي لڳي هو مڱراڙ پهلوان هاڻي پيا ويهو. گورو منهنجي لاء دعائون. مون ڏي به ڪجهه نه ائين موڪلي وجهن ته ڏاڍو خوش ٿيان.